صحتمند رهڻ لاء جتي سٺي خوراڪ ضروري آهي، اتي صحت ۽ صفائي جو خيال رکڻ به بيحد ضروري آهي. جيڪڏهن جسم جي مناسب صفائي نه ڪئي ويندي ته ڌوڙ، مٽي ۽ جيوڙن جي ڪري بيماريون به ٿي سگهن ٿيون. صحتمند رهڻ لاء هونئن ته روزانو نيم گرم پاڻي سان وهنجڻ گهرجي، پر جيڪڏهن ان ۾ صوف جو سرڪو شامل ڪجي ته اهو پاڻي وڌيڪ فائديمند ثابت ٿئي ٿو. اوهان کي وهنجڻ لاء رکيل پاڻي ۾ هڪ ڪپ صوف جو سرڪو شامل ڪرڻو آهي. هفتي ۾ هڪ يا ٻه ڀيرا ان پاڻي سان وهنجڻ جا اوهان کي انيڪ فائدا حاصل ٿيندا. سرڪي ۾ قدرتي طور تي تيزابيت هوندي آهي، ڄاڻايل طريقي سان وهنجڻ کل جي پي ايڇ سطح کي توازن ۾ رکندو آهي، جڏهن ته ان سان هاضمي واري نظام کي پڻ طاقت ملندي آهي. ان کان سواء هي هڏن ۽ چيلهه جي تڪليف پڻ گهٽائي ٿو. پاڻي ۾ صوف جو سرڪو ملائڻ اينٽي بيڪٽيريل آهي، هن سان زخمن کي ختم ڪرڻ ۾ مدد ملي ٿي. هي کل جي سوڄ کي گهٽائي بيڪٽيريا مان ٿيل انفيڪشن کي ختم ڪرڻ ۾ اهم ڪردار ادا ڪري ٿو. هي پاڻي اوهان جي اس جي تپش ۾ سڙيل کل کي ٺيڪ ڪري ٿو ۽ کل جي ٻين انفيڪشنز جيئن ايگزيما يا خشڪي جهڙن مسئلن کي فوري حل ڪري ٿو. صوف جي سرڪي ۾ ڪيترائي اهم وٽامنز، معدنيات هوندا آهن، جيڪي کل کي صحتمند رکڻ ۾ مددگار ثابت ٿين ٿا. هي کل کي موئسچرائيز ڪرڻ جو ڪم ڪن ٿا. اهڙي ريت کل نرم ٿي وڃي ٿي. جسم ۾ پگهر جي نتيجي ۾ بيڪٽيريا وڌڻ لڳندي آهي، جيڪا جسم ۾ بوء جو سبب بڻجندي آهي. سرڪو جيئن ته جيتمار خاصيتون رکي ٿو، ان لاء بيڪٽيريا جي خاتمي سان جسم جي بوء کي به ختم ڪري ڇڏي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.